ميٽ سان وس ڪيا، پر تان سيکاريس تون، منهنجي سواري سئون نه ڪيو. لطيف، هي نفس ڪتو مون کان نه ٿو سڌرئي، تون ڪا ٽل ڏس. ڳجهارت ڏنئون ڀٽائيء کي، روزي وارا به ڳجهارتون ڏيندا آهيو نه، ميائو ميائو ڪرديئي، چلهه نال ڦرديئي، آکي ڪڪڙ، آکي تيڏي ٻڌلي. ڀٽائيء کي ڳجهارت موڪليائون. ڇا چئون؟ ڇا چئون؟ چئون ته لطيف ماري ڪٽي مون هنن وحشت سان وس ڪيا. تان سيکاري ستون. لطيف هي نه ٿو سڌري. لطيف ڪهڙو جواب ڏنو ٻڌجا. ڀٽائيء جو آڌو کارو ان ٿورو گاهه ڏينس. بک ڏيس بک. رمضان ۾ ڪيئن شام جو ڪوماٽيا ويٺا هوندا آهيو، ٽيم گهڻا ٿيا آهي؟ جلدي پئي ٽيم ڏي. روزو رکو نه، روزي وارو ٻڌو، روزي ۾ ڪاوڙ نه ڪجو. هاڻي گرمين ۾ ٿو رمضان اچي نه اپريل ۾ 10 ٿيندا روزائتن کي لٺ هٿ ۾ هوندي. ڪڪڙ آيو ته به هڻ، ڪتو آيو ته به هڻ، مينهن آئي ته به هڻ، ملو آيو ته به هڻ، مائي آئي ته به هڻ. ابا هي حاجي ڇا تي چتو ٿيو آ، روزو رکيو اٿئي. روزو رکي وٺ تون روزي وارن کي ڪٽيندو تنهنجي پيء کي. روزي جي معنيٰ آهي برداشت. جي اڃ برداشت، جي بک برداشت، ائين ڪاوڙ تي به ڪنٽرول. نبي سائين فرمايو، روزي ۾ ماڻهو جهيڙو ڪندؤ، گاريون ڏيندؤ، ڳيچيء ۾ پوندؤ، جهيڙا نه ڪجو، چئجو نه اني صائم، منهنجي جان ڇڏ مون کي روزو آ. روزي ۾ جهيڙو نه ڪجو، وڙهجو نه، گاريون نه ڏجو، مان محمد جلي ٿو وڃان. مسلمان ٿي زندگي گذاريو. اسان آهيون پاسپورٽ وارا مسلمان، شناختي ڪارڊ وارا، ووٽر لسٽ وارا، توهر وارا. رب ٿجي گوزي وارو تان جي پاسپورٽ واري مسلماني مان کي نه کپي، شناختي ڪارڊ واري مان کي نه کپي، ووٽر لسٽ واري نه، مولا توکي ڪهڙي کپي؟ سبحان الله جو ته قرآن پڙهان. مزو ئي نه ٿا ڪيو ڏاڍيا. قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ. قرآن ڇا ٿو چئي؟ يا ايها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. توهان جي زندگي مسلمانيء جا ٻه شرط کپن، ٻه، هڪ توهان جي زندگيء ۾ محبوب جي زندگيء جي جهلڪ هجي، ٻيو مرو ته زبان تي محمد جو ڪلمو جاري هجي. اسان ملان وڙهيا ويٺا آهيون، هي ديوبندي آهي، بريلوي آهي، شيعو آهي، اهل حديث آهي، تون چڱو مڙس آن. اهي سڀ ملن جا دڪان اٿئون، اسان مسلمان آهيون، مسلمان بس. هاڻي مان کي ڀائو راشد ٿر موڪليو، ٿر فبروريء ۾ مولانا جو جلسو نه هوڏي ان جي محنت لاء هي مون کي بريلوين دعوت ڪئي، اهل حديثن دعوت ڪئي، شيعن ته خدا جو قسم آ اسلام ڪوٽ ۾ واڻين منهنجي دعوت ڪئي. مان جمعو پڙهائي نڪتم، ٻه اڍائي سو واڻيا. مون پڇيو هي ڇو ڪير؟ چيوسين ديوان. مون چيو خير ته آهي؟ چيسين توهان کي وٺڻ آيا آهن. بنگلي تي اجرڪ پارائيندا، ٽوپي پارائيندا، بنگلي تي توهان جي تقرير ڪرائيندا. هيڏي ملهو مان ٻانهون ٿو ٻڌان، پهريون مسلمان ٿيا. ويها ويٺا آهيو، وڙهوئي ماڻهن جو ٻيڙو ٻوڙي ڇڏيو اٿو. اسان جا حضرت سائين ٻير وارا وڏا سائين عبدالڪريم قريشي اهي. سائين جن فرمائيندا حافظ شڌ، قاري شڌ، مولوي شڌ، پير شڌ، مسلمان نه شڌ. الله وڏا لفظ آهن حاجن خدا جو قسم وڏا لفظ آهن. سائين جن فرمائيندا حافظ ٿيندا، قاري ٿيندا، مولوي ٿين ٿا، پير ٿين ٿا، مسلمان ڇو نه ٿا ٿيو؟ بچائي ڇا چون؟ اي لطيف، لطيف جو آڌو گهارو ان، ٿورو گاهه ڏينس، بک ڏينس. آڌيء استغفار جو خاص کرکنو، دنيا ستي پيو هجي، گوزي ۾ رات جا 3 هجن، تون تهجد ۾ بيٺو هج. جي استغفار جو خاص خرڪنو آڻيس، توبه ٿل ٿا اڙ تڙا، حقيقت هنو توڪل تنگ ڀريس، ان الله مع الصابرين اي وات اليان ڏينس، لا حول ولا قوت الا بالله جو چبڪ چکائيس، پوء محبت جي ميدان ۾ ٿورڙو ٽهلائيس، ان ريت هلائيس ته سڌو ٿي سيد چوي. نبي سائين فرمايو رمضان ۾ چار ڪم گهڻا ڪجو. چار، هڪ لا اله الا الله جام پڙهجو. تو جو دعا تي ماڻهو ويهندا. الله بس ويهو مان دعا ٿو ڪرايان. دعا کان سوا نه وڃو. هي ڏسو مان ٻانهون ٿو. بس مون واعظ پنهنجو جاتي هيو اتي هٿ ڪڍيا. حضرت علي سائين جو واقعو جيڪو مان منڍ ۾ ٻڌايو ته علي چين پنجن سوالن جا جواب قرآن ۾ لکيل آهن ڪاٿي چي اڻٽيهين سيپاري سورة نوح پهرين همراهه چيو گنهگار قرآن ٿو چئي فقلت استغفروا ربکم انه ڪان غفارا ٻيو چيو ٻني ٺهي پئي آ پاڻي ڪونهي قرآن ٿو چئي يرسل السماء عليڪم مدرارا ٽين چيو ته مال ڪونهي مان چيومانس استغفار ڪر قرآن ٿو چئي ويمددڪم باموال استغفار ڪر ته مال ۾ برڪت چوٿين چيو نياڻيون هن پٽ آهي ئي ڪونه قرآن ٿو چئي وبنين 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 استغفار ڪر ته پٽ ئي پٽ. پنجين چيو باغ رکيم پر سڙي ويو. قرآن ٿو چئي ويجعل لڪم جنات ويجعل لڪم انهارا. اي هي رمضان ۾ چار ڪم گهڻا ڪجو لا اله الا الله جام پڙهجو استغفر الله جام پڙهجو رب کان جهنم کان پناهه گهرجو جنت جي طلب ڪجو سڄو رمضان محنت ڪجو عيد واري رات توهان جا نالا رب جهنم جي لسٽ مان ڪڍي جنتن جي لسٽ. سائين حاجن جي مدرسي جي پار اٿو تازي ڪڻڪ لهيو پئي يا لهي وئي آ. ها پارت اٿو مسڪال هڻانو ٿو مسڪال. الله جا مهمان تاراني پاڻ ئي موڪلي ڏيو پاڻ ئي ته رب راضي ٿي پئي. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شيء اي الله فوجي رمضان جي محنت کي قبول ڪر اي الله جي سلطان جي محنت کي قبول ڪر اي الله قاري اسد الله جي محنت کي مرد قلندر سائين حاجن لغاري سائين هن علائقي ۾ توحيد جي محنت ٿو ڪري محبوب جي اي الله اي الله بيمارن کي شفا عطا فرما اي الله ان تنهنجي نالي تي خير ڪيو ٿي رب سائين جو چانور چانور قبول ڪر اي الله خيرات وارو عمل توکي ڏاڍو وڻندو آ خيرات تون ايڏو خوش ٿي ويندو آ تنهنجو غصو ٿڌو ٿي ويندو آ هنن ههڙي مهانگائي ۾ تنهنجي نالي تي خير ڪر اي ڪريم رب جيڪي ان جي ڳوٺ مان گهرايا ٿي انهن جي بخش ساٿي قل هو الله شريف پڙهو ٽي دفعا بسم الله الرحمن قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له ساٿي هٿ کڻو اللهم اغفر لحينا وميتنا الله اسان جي جيئرن اسان جي ميتن کي معاف ڪر وشاهدنا وغائبنا جيڪي آيا ان کي به معاف ڪر جيڪي نه آيا ان کي به معاف ڪر وصغيرنا وڪبيرنا ننڍن وڏن کي معاف ڪر ذڪرنا انثانا مردن عورتن کي معاف ڪر اللهم من احييته منا فاحي علي الاسلام حياتيء جا باقي جيڪي ڏينهن ڏنا ٿي اسان کي اسلام تي راهه ومن توفيته منا فتوفه علي الايمان پاڻ ڏي گهرائين ايمان تي خاتمو فرما اللهم اغفر لهم وارحمهم يا الله جنهن جي لاء ايصال ثواب ۾ خير ٿيو آ ڪل پڙهيا رب سائين ان جي بخشش ڪر الله ان جي قبرن کي جنت جو باغ ان جي روحن کي راحت نصيب ڪر ان جي درجات کي بلند ڪر ان جي اعمال نامي کي برف وانگر اڇو اجرو فرما اسان جي الله ميتن سان بخشش جو معاملو ڪر اللهم اغفر لجميع موتى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الاحياء منهم والاموات انك سميع قريب مجيب الدعوة اي الله رمضان جا روزا نصيب ڪر الله تراويح نصيب ڪر. الله شب قدر نصيب ڪر. رمضان ۾ روزا رکرائڻ کولائڻ جي توفيق عطا فرما. اي الله رمضان پوري ۾ اسان جي طبيعتن ۾ نيڪي ڏي لاڙو پيدا ڪر. نفس ڪتي جي حملن کان بچاء. نيڪين ڪرڻ جي توفيق ڏي. الله گوزي کي دين جو مرڪز بڻاء. حافظ حاجن جي عمر ۾ برڪت ڏي صحت ۾ برڪت. الله محمدي باغ تي ويٺو آ چوڪيدار ٿيو. قاري اسد الله جي عمر ۾ برڪت ڏي. او جبل تائين ويچارا محنت ڪن ٿا. اي الله اسان جي جان مال کي پنهنجي دين لاء قبول ڪر. اسپتالن کان بچاء، ڪورٽن کان بچاء، ٿاڻن کان بچاء، قبائلي جهيڙن کان بچاء. اي الله هي جلسو ڪنهن جي ضد ۾ ناهي. اي الله اسان کي دين جي سمجهه نصيب ڪر. اسان جي نياڻين پٽن جا نصيب ڀلا ڪر. اي الله اسان کي اولاد جون خوشيون نصيب ڪر. اسان جي هٿڙن کي خالي نه موٽاء. منهنجا مولا اسان رات جا سوالي آهيون. رات جا سوالي گوزي جا سيٺ به خالي نه موٽائيندا. اسان جو وڏو سوال اهو هجي اسان کي معاف ڪر. اي الله اسان کي معاف ڪر. رمضان جي چنڊ کان پهريون اسان کي معاف ڪر. توکان گهرندي به شرم ٿو اچي. اللهم لا تقتلنا بغضبک اي الله پنهنجي ڏمر جي ذريعي اسان کي قتل نه فرما. ولا تهلڪنا بعذابک پنهنجي عذاب جي ذريعي اسان کي هلاڪ نه ڪر. وعافنا قبل ذلک پڪڙ کان پهريون اسان کي معاف ڪر. پڪڙ کان پهريون اسان کي معاف ڪر. تنهنجي زمين اسان. اتاني نهارا قبلته ڏينهن جو ايندو ته به خالي نه موٽائيندومانس، رات جو ايندو ته به خالي نه موٽائيندومانس. تو پاڻ چيو آهي، يا عبادي لو ذنوبک عنان السماء والارض ثم استغفرتني غفرت لک ولا ابالي. اي الله تو پاڻ چيو آهي ته زمين کان وٺي آسمان تائين سڄو پور گناهن سان ڀرجي وڃي نه ته به مايوس نه ٿجو. يغفر الذنوب جميعا اي 70 مظلوم مائن کان وڌيڪ پيار ڪرڻ وارا مولا پوء جي رمضان جي خير کي قبول ڪر سلطان جي خير جن به محنت ڪئي آهي هن ديني جلسي جي لاء الله ان جو خير قبول ڪر اي الله اسان جي هٿڙن کي خالي نه موٽ. اللهم صل علي اسم محمد اسم محمد روح محمد بلد محمد اسان پنهنجي دعا تي تنهنجي حبيب جي درود جي مهر لڳائي آ قبوليت جي مهر لڳائي عرش تي قبول ڪر جيترو ٽيم دنيا ۾ راهه ڪلمي جي تبار سان راهه پاڻ ڏي گهرائي زبان تي پاڪ ڪلمو جاري فرما. آمين لا اله الا الله محمد رسول الله. جن دوستن ماني نه کاڌي آهي ته ماني موجود آهي.